ٹھیک ٹھاک ہے۔ سامݨے سینٹر وچ رکھ ݙے۔ سب تمام دوست احباب، سپیکر والے امب کنوں سارے پچھے پچھے صفاں بݨا ݙیو۔ تساں تمام دوست احباب سپیکر والے امب کنوں پچھاں کھڑدے ونڄو۔ سپیکر والے جیڑھے امب کھڑے تھئے، ایندے کنوں پچھاں تھی کے صفاں بݨا ݙیو۔ تمام دوست احباب، غلام عباس مرحوم۔ تساں تمام دوست احباب مہربانی کرو، عظیم صدمہ ہے، عظیم صدمہ ہے، عظیم صدمہ ہے۔ منہ ݙے ݙیو، ایویں جلدی نال پچھے تھی ݙیو۔ ایویں مہربانی کرو۔ تساں تمام دوست احباب ایویں منہ ݙے ݙیو تے ایویں تھوڑا تھوڑا ٹردے آؤ، مہربانی کرو، کیونکہ عظیم صدمہ ہے اور اللہ تعالیٰ اے صدمہ برداشت کرݨ دی توفیق بخشے۔ مہربانی کرو دوستو، ایویں کھڑو نہ، مہربانی کرو۔ تساں ہٹ پیو، مہربانی کرو۔ دوستو، نہ تاں ایں کرو جو مہربانی کرو، تساں جنازے توں بعد انشاءاللہ رکھیسوں، منہ ݙے گھنائے۔ تساں صفاں بݨا گھنو۔ انشاءاللہ العزیز، میرے قبلہ و کعبہ شیخ الحدیث و تفسیر، جامع المعقول والمنقول، میرے قبلہ استاذیان مفتی محمد عبداللہ صاحب باروی انشاءاللہ جنازہ پڑھیسن۔ مہربانی کرو جنازے وچ آ ونڄو۔ جیڑھا سپیکر والا امب ݙیہدے کھڑے نی تاں ایں توں پچھے پچھے تساں ونڄ کے آپݨی آپݨی صفاں بݨا ݙیو۔ مہربانی کرو، باضد نہ تھیوو، کیونکہ عظیم صدمہ سارے واسطے، تساں سارے قبر واسطے آوے اور جنازے دے۔ یہ بہت بڑا صدمہ ہے۔ اللہ تعالیٰ صبر دی توفیق دے۔ مہربانی کرو، جیڑھے دوست احباب ویڈیو بݨیندے کھڑے نا، مہربانی کرو، تساں ہٹ آوو۔ انشاءاللہ جنازے توں بعد انشاءاللہ بس تساں منہ ݙیکھ گھنو۔ ٹردے ڄلو، ٹردے ڄلو چاچا، ٹردے ڄلو۔ دوستو، مہربانی کرو، بابے نہ تھیوو، کیونکہ گرمی وی ہے۔ ٹردے آؤ، ݙیکھے آؤ بھائی جان، ٹردے آؤ۔ ٹردے ونڄو، ہیلو، ہیلو۔ مہربانی کرو، دوستو، منہ ݙیہدے آؤ، ہٹدے آؤ، نہ جنازے توں بعد انشاءاللہ کجھ چھوڑو، ݙیہدے آؤ۔ صفاں بݨا گھنو، صفاں بݨا گھنو۔ اللہ تعالیٰ تہاکوں صبر دی توفیق ݙیوے۔ محمد سلیم صاحب، پچھے پچھے صفاں بݨاؤ۔ مہربانی کرو، اے صفاں بالکل تساں، کیونکہ میرے قبلہ و کعبہ استاد اعظم صاحب نے سپیکر جنازہ پڑھاوݨے، کیونکہ سپیکر دی تار اوں جا توں نہیں ونڄ سڳدی۔ مہربانی کرو، بضد نہ تھیوو۔ اللہ تعالیٰ مرحوم کوں جنت الفردوس عطا کرے۔ ٹھیک ہے بھائی، صفاں بݨا کرو۔ جیڑھے آئے کھڑے ہوئے، صفے وچ کھڑ ونڄو۔ ہاں، انہاں کوں اڳوں گھنو۔ حاجی کالو صاحب کوں اڳوں گھنو۔ کلمہ شہادت۔ کلمہ شہادت۔ کلمہ شہادت۔ کلمہ شہادت۔